शेर समझ में अचे तो दस्तगीर जो नारो मुर्शिद का गम मेरे सीने में है, बड़ी खुशकिस्मती है हमारा मुर्शिद मदीने में। में भर
مرشد سخی سردار علی موسیٰ قدی کرے مجھے دل پر حبیب مدینے وارے سائیں تے عشق ای محبت سان ان عقیدے سان درود شریف جو نظرانو پڑھایو تے ہن محفل میں درود پڑھوتا ایو محبوب پانجے گنبد دے خضرا میں اساں بیکار جو درود بدھے تھو جن جو ایو عقیدو ہوندو ان جی زبان تے بلند آواز سان درود شریف صلی اللہ علیہ یا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جیت مو عاجل بیکار اواں جماعت صبوری جے آڈو ایک اللہ دے کلام پاک ما آیت مبارکہ پیش کئی آ دعا کیو اللہ تعالی مو بیکار کے ان دے متھا حق ای سچ بیان کرن دی توفیق فرمائے ایں تہائی اسا کے ان دے متھا بدھی کرے عمل رکھن دی توفیق فرمائے آمین ڈاڈیا آمین چاو تھکجی تو کون پیا اساں بےحد شکر گزار آیا سائیں مٹھڑے مان والے اساں دے مرشدن دے لاڈلے سائیں محمد اجاز علی قادری صاحب جا انہاں دے بھائرن جا قادری تحریک دے نوجوانن جا جن ہی عظیم محفل کوٹھرائے کریم جو بچو سمجھی کرے گھرائے محبوب دے عاشقاں جو دیدار کرایو بس اواں جو گھنو ٹائم نہ وٹھبو اصل خطاب تو اساں دے رہبر کامل مرشد جا صاحب دادا پیر طریقت رہبر شریعت مرشد کریم سخی سردار علی شاہ جیلانی حضرت قبلہ سائیں پیر طریقت رہبر شریعت سائیں محمد عبدالقادر شاہ جیلانی المعروف جیلانی سائیں دامت برکاتہ عالیہ بس کچھ ٹائم غلامی دے کرے اجازت پنندس سنیو اواں کے مبارک جو اللہ تعالی حق سچ واری دامن تو اساں کے نصیب فرمائی تو اساں کے پرین جو بچن جو در ملیو اللہ تعالی مجھے مصطفی دے گھرانے کے پاک بنایو محبوب دے گھرانے کے تھرو سبھی گالائے محبوب دے گھرانے کے جن جو عقیدو آ وہ گالائے جو سمجھے تو جن جو عقیدہ تو مصطفیٰ جو گھرانو پاک اوہ کلائے بے جی ضرورت لائے مصطفیٰ جو گھرانو تو رہنے آواز محبوب جو گھرانو تدہ تو اسا سنی چوندہ ہے انتا پنجتن پاک پنجتن مجھا مولا جو کوئی ہے جم رہا ہے انہوں کے دکھیو ڈی نہ دکھا رہا پنجتن پاک محبوب جو گھرانو پاک ظاہری بھی پاک تب باطنی بھی پاک
ईद पाकाई केंजे घराने में न एडो घरानो दुनिया में आयो आ न ईदो जेडो मुस्तफा जो घरानो साहिरी भी पाक त बातनी भी पाक जदे मुजे रबर हुसैन जी विलादत थी त हुसैन पाक जी दाई के मन काडे वने के मन काडे पई भजे महबूब फरमायो ओ दाई जाए छाजे रा तेरे ओडे